بسم الله الرحمن الرحيم. سۈرە ئەئلا. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. سبح اسم ربك الأعلى. ھەممىدىن ئۈستۈن پەرۋەردىگارىڭنىڭ نامىنى پاك ئېتىقاد قىلغىن. الذي خلق فسوى. ئۇ پۈتۈن مەخلۇقاتنى ياراتتى. ئۇلارنى بېجىرىم، يەنى چىرايلىق ۋە مۇناسىپ شەكىلدە قىلدى. والذي قدر فهدى. مەخلۇقاتقا پايدىلىق ئىشلارنى تەقدىر قىلدى. ئۇلارغا پايدىلىنىش يوللىرىنى كۆرسەتتى. الذي أخرج المرعى. ئوت-چۆپلەرنى ئۆستۈرۈپ بەردى. فجعله غثاء أحوى. ئاندىن ئۇلارنى قارامتۇل قۇرۇق ئوت-خەسكە ئايلاندۇردى. سنقرئك فلا تنسى. ئى مۇھەممەد، ساڭا قۇرئاننى ئوقۇتىمىز. ئاللاھ نەسخى قىلماقچى بولغان نەرسىدىن باشقىنى ئۇنتۇمايسەن. إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. ئاللاھ بەندىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن سۆز-ھەرىكەتلىرىنى بىلىپ تۇرىدۇ. ونيسرك لليسرى. سېنى بىز ئاسان يولغا، يەنى ئىسلام شەرىئىتىگە مۇۋەپپەق قىلىمىز. فذكر إن نفعت الذكرى. ۋەز-نەسىھەت پايدىلىق بولىدىغان بولسا، كىشىلەرگە قۇرئان بىلەن ۋەز-نەسىھەت قىلغىن. سيذكر من يخشى. ئاللاھتىن قورققان ئادەم ۋەز-نەسىھەتنى قوبۇل قىلىدۇ. ويتجنبها الأشقى. ئەڭ شەقى ئادەم ۋەز-نەسىھەتتىن قاچىدۇ. الذي يصلى النار الكبرى. ئۇ كاتتا ئوتقا، يەنى دوزاخقا كىرىدۇ. ثم لا يموت فيها ولا يحيا. ئاندىن ئۇ ئوتتا ئۆلمەيدۇ ۋە ئوبدان ياشىمايدۇ. قد أفلح من تزكى. كۇفرىدىن ۋە گۇناھتىن پاك بولغان ئادەم مەقسىتىگە يەتتى. وذكر اسم ربه فصلى. ئۇ پەرۋەردىگارىنىڭ نامىنى ياد ئەتتى. ئاندىن ناماز ئوقۇدى. بل تؤثرون الحياة الدنيا. سىلەر دۇنيا تىرىكچىلىكىنى ئارتۇق كۆرىسىلەر. والآخرة خير وأبقى. ئاخىرەت ياخشىدۇر ۋە باقىيدۇر. إن هذا لفي الصحف الأولى. بۇ، يەنى بۇ سۈرىدىكى ۋەزلەر شەك-شۈبھىسىز بۇرۇنقى كىتابلاردا، صحف إبراهيم وموسى. ئىبراھىم ۋە مۇسالارنىڭ كىتابلىرىدا